مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ ما گپ ءُ تران کنگا اتیں لائبریری ایشو ءِ سرا، تو اے وھدا لائن ءِ سرا مئے گوما ہمراہداری کنگا ایں نیشنل پارٹی ءِ مرکزی رہنما، رکن قومی اسمبلی پلین بلوچ صاحب۔ آئی ءَ اے لائبریری حوالہ ءِ سرا باز کوشش کتا، آئی ءَ ذاتی طور ءَ بلاول بھٹو صاحب چیئرمین پاکستان پیپلز پارٹی ءَ گوں ہم اے معاملہ ءِ سرا گپ ءُ تران کتا، تو آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام جی الطاف جان۔ تئی منت وار سر، تو وت کشتا وتی بزی شیڈول ءَ ابید مئے گوما ہمراہداری کنگا، گپ کنگا۔ سر، ما لائبریری حوالہ گپ ءُ تران کنگا ایں، تو بنیادی طور ءَ لائبریری اہمیت، ارزشت کہ استیں، آئی ءَ درست سرپداں۔ تو شما ہم یک ایفرٹے کتا، کوشش کتا کہ اے لائبریری کہ استیں بہ بچی۔ ملیر ایم این اے حکیم بلوچ صاحب، ایم پی اے سلیم بلوچ صاحب مئے گپ بوتا، تو آ جو استیں صدقی شیورٹی داتا کہ ہچ وڑا مسمار کنگ نہ بی۔ تو بنیادی طور ءَ شما ہما ایفرٹ کتا، شما چے اخذ کتا؟ سر، منا چونا بیسک انفارمیشن شہ واجہ گلزار گچکی صاحب ءِ نیمگا رستگ ات۔ جی ہو۔ تھرو میسج، واٹس ایپ ءُ فون کال ءِ ذریعہ۔ جی ہو۔ گڑا وش بختی ہمیش ات کہ ہمے روچا کہ منا انفارمیشن رستگ ات، ہمے روچا مئے سیشن ات۔ سیشن ءَ پدا بلاول صاحب بھی اتکگ ات۔ گڑا من گوں بلاول صاحب ہمے معاملاتانی سرا گپ جت، لائبریری ءِ اہمیت و اشی تاریخی اہمیت ءِ حوالہ۔ جی ہو۔ گڑا بلاول صاحب ءِ شکریہ، آئی منا باز ریسپانس دائیں مسئلہ ءِ سرا۔ اور اعجاز جکرانی صاحب ہستیں، پیپلز پارٹی ایم این اے اور ادا پیپلز پارٹی چیف وپ ایں، آرا باقاعدہ ذمہ داری دا کہ تو اشرا فالو اپ کن، منا پدا رپورٹ بدے۔ جی ہو۔ منی ہمے حوالہ رابطہ بوتگ ات، ہما ٹائم با ادا گوں سردار نبیل گبول صاحب ءَ، آرا بھی ما ہمے ریکویسٹ کو کہ من تو بھی شہ کراچی تعلق دار ئے، پدا بلوچ علاقے تی ریپریزنٹیشن است انگو۔ آئی بھی ہمے معاملہ ءِ سرا وتی سورس آف ہرچی کہ آئی است ات پیپلز پارٹی تا شاید آیان استعمال بکن۔ پدا بلاول صاحب کہ ذمہ داری داتگ ات اعجاز جکرانی صاحب ءَ را، گڑا اعجاز ءَ پدا زی من جست کو، اعجاز گو کہ ما اشرا فالو اپ کنگا ایں اور اشرا ما انشاءاللہ تعالی مسئلے حل ءِ نیمگا براں۔ اور ساتھ ساتھ زی حکیم بلوچ صاحب ءَ گوں بھی منی حال احوال بوتگ ات پارلیمنٹ ءَ، حکیم صاحب ءَ بھی ہمے ذمہ داری زرتگ کہ ما اشرا فالو اپ کنیں اور منی دیما آئی گوں پیڑی ءَ گپ جتگ ات گوں کہ اشی مسئلہ ہمیگا اشرا حل بکنے۔ سر چارے ما گوں لائبریری ءِ ذمہ دار سنگتاں ہما ٹائم با فون ءِ سرا منی حال احوال بوتگ ات۔ ما انگو کہ شما وتی یک دستاویزے جوڑ کنے، درخواست چیزے، ادا سی ایم سندھ ءِ نام ءَ یا ادا بلاول صاحب ءِ نام ءَ، گڑا ما ادا اشرا پدا پٹ اپ کناں و دیم سرا اشی سرا گپ ترانی چیزے کناں۔ نو امید ہمیش انت کہ چو کمی بہتری ظاہر ہے، اے مردمانی نیمگا کہ درستانی کوئسچن روت اور چو امید ہمیش انت کہ اشتا بہتری کے۔ باقی، جی سر۔ جی سر، تو گپ ءَ تے۔ مگر چون اے مئے بدقسمتی انت کہ بلوچ ءَ گوں ہر جاگہ کہ بلوچ ءِ تاریخی مقامات انت کہ ترا زیادہ معلومات ہے، لیاری ءِ لائبریری بھی ہمے وڑا آرا، آئی اصل پوزیشن کہ بوتا شاہی آرا وڈرا کنائینتا، پدا گلبن دومی جاگہے ءَ ہمے وڑیں معاملات ہستیں گوں آرا فورسزاں قبضہ کرتا لائبریری کہ اودا بلوچانی وانگ جاہے بوتہ۔ نوں ایشرا مردم اگاں چو اے گپا سید ظہور شاہ ہاشمی والا لائبریری اگاں انچو یلہ بداں، گڑا ایشی بھی باندات ہمے وڑا کہ آ دوئیں لائبریریانی بوتگاں، ہمے وڑا بیتیں۔ گڑا وش بختی ایش انت کہ اے ٹائم با ملیر ءَ چہ دو ذمہ داریں مردماں، پارلیمنٹیریناں، بلوچاں، اور واجہ سلیم صاحب ہیں، واجہ حکیم صاحب ہیں، آیانی موجودگی ءَ بعد اے وڑیں عملے مہ بی اور اے ادارے ءَ را انصاف دیگ بہ بی۔ تو سر، انچو کہ حکیم بلوچ صاحب مئے گوما لائن ءِ سرا، تو آئی ہم ذکر کو کہ واجہ پلین بلوچ صاحب ءَ منا اے معاملہ ءِ سرا یاد دیانی دیائینتا یا منا معلوم کتا، ما کوشش کنگا، تو ہم ہمے گپ ءَ۔ تو بنیادی طور ءَ کہ استیں یک کوشش کنگ بوگا ہیں، ہر مردم کہ استیں وتی ایفرٹ ءَ کاں، تو سید ہاشمی ریفرنس لائبریری کہ استیں، انچو کہ آئی اہمیت ءِ بارہ تو ہم گپ جائی خدماتانی بارہ۔ تو بنیادی طور ءَ ما گندیں کہ بلوچ کہ استیں خاص طور پر کراچی ءِ گپ بی تو یک بدحالی ءِ، منشیات ءِ، دگہ معاملاتاں یا یک لائبریری ملیر ءَ جوڑ کنگ بوتا، اود مردم study, M Phil, P H D ءِ کہ استیں واسطہ کار کنگ بی، بازیں انچیں نایابیں مواد موجود ہیں۔ اگاں چوشیں نوبتی بی ءَ کدا مکان تو بنیادی طور ءَ شما چے سرپد بے؟ خاص طور پر بلوچ ءِ واسطہ یک مزنیں تاوانے، تو شما سرپد نہ بے کہ اے معاملہ کہ استیں ریاست ءِ واسطہ ہم یک مزنیں مسئلہ جوڑ بوت کن؟ سر، من گوشی کہ ریاست ءَ گوں بلوچ ءَ سکیں بلائیں دوستی من اے معاملاتانی سرا نہ گندی۔ جی۔ و پدا علم ءِ حوالہ کہ علم ءَ را گوں بلوچ ءَ را ریاست چے وڑا با علم کنگ لوٹی، آرا بھی میں شری سرپداں۔ بلے چوناں بعد کراچی ءِ تہا اے وڑیں عملے مہ بی کہ اودا لکھانی تعداد ءَ بلوچ موجود اَنت۔ اے وھد خدا نخواستہ دگہ علیحدگی والا گپے نہ کہ ایشرا دگہ کاؤنٹرے چارگا یاں۔ اے صرف اور صرف یک تاریخی ادارہ اے اور ایشی باز خدمات اَنت پہ بلوچ قومی زبان ءِ خاطرا، بلوچ پٹ پول، تاریخ ءِ پٹ پول کنگ ءِ خاطرا۔ نوں ایشرا گوں باید اے وڑیں سلوکی مہ بی۔ چلو، مردم گندی اے جاگے ریزنیبلیں چیزے ہستیں، واقعی روڈے گوزگ ءَ، بلے ایشی الٹرنیٹ ءَ اودا ساری ءَ باید تیار کنگ دیگ بہ بی یا انا انچو انشور کنائینگ بہ بی کہ آ اے ادارے ءِ بدلا دگہ ہمے وڑیں یا بلکہ ششی مستریں ادارے اودا جوڑ کننت و دینت۔ چونا منی اندازہ ہمیش کہ واجہ حکیم صاحب، واجہ سلیم صاحب، ما درا ہرچی کہ ادا بلوچ ایم این ایز ہستاں پارلیمنٹ ءِ تہا، ما گوں بلاول صاحب ءَ یا گوں پریزیڈنٹ زرداری صاحب ءَ مہ ملاں اے مسئلہ ءِ سرا، و منا ہمے امید انت کہ مارا بلاول صاحب ءِ سپورٹ رسیت انت۔ چو منی جند ہمے گپ ءَ فی الحال فیل کنگ ءَ، دیمتر ءَ من گوشت نہ کنیں، پچہ ما آئی آروچی ریسپانس دی، آ چو زیادہ پازیٹیو ہمے بابت ءَ۔ ٹھیک ہے سر، تئی باز باز منت وار سر، بالکل ایک پازیٹیو عملے سر، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ منا در چاروکاں پلین بلوچ صاحب، رکن قومی اسمبلی، نیشنل پارٹی مرکزی رہنمائی گپ ءُ تران کنگا، آئی گوشگ ہمیش کہ بلاول بھٹو زرداری صاحب ءَ جو ہستیں، من یقین دہانی دیائینتا تو آئی ءَ یک کمیٹی جوڑ کتا تو آئی ءَ پد مئے رپورٹ دیم کیت، انچو کہ آ گوشگا کہ اگاں آؤکیں ما وھداں معاملہ کہ ہستیں سنجیدہ باں یا نوبت کیت تو ما پریزیڈنٹ زرداری صاحب ءَ گوں ملاقات کنیں تو اے قومی ورثہ کہ ہستیں ایشی رکھینگ ءِ ہمک وڑا کوشش کنیں۔ تو لائبریری کہ ہستیں آ ورناہاں، نوجواناں چے فائدہ دیگا ایں یا اود نوجوان کہ ہستیں اسٹڈی کناں، اود چے مواد موجود ایں کہ اود نوجواناں فائدہ رسی؟ تو ما وتی مراگش گڈ سرا یک نودربرے کہ آ لائبریری ءَ کہ ہستیں باز وھد داں اود اسٹڈی کاں، تو آئی ءَ را لائبریری ءَ کجام نایابیں چیز رساں کہ آئی ءَ دگہ لائبریری ءَ دست نہ کپاں۔ سرفراز حسن بلوچ صاحب ایم فل اسٹوڈنٹے، اودا اسٹڈی ءَ مدام روتیں، آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم سرفراز۔ وعلیکم السلام۔ سر، تئی باز منت وار تو مئے مراگش ءَ ہوار ئے۔ تو سرفراز، ما گپ کنگا ایں، انچو کہ لائبریری حوالہ تو بازیں ذمہ دار کہ ہستاں، آ گوں ہمے گپ ءُ تران بوتا، تو گوشگ ہمے بوگا ایں کہ لائبریری ہرچ وڑا، ہرچ حالا رکھینگ بی۔ تو بنیادی طور ءَ، چونکہ تو ایک اسٹوڈنٹ ئے، لائبریری ءَ تو باز وھد دیئے اسٹڈی حوالہ، تو آ کجام بنیادی فرق ایں کہ آ شمارا بنسبت دگہ لائبریریاں، سید ہاشمی ریفرنس لائبریری ءَ دست کپی یا شمئے اسٹڈی ءَ وسیع کن؟ سر، اول کہ اے یک ریفرنس لائبریری نا، دگہ اے بلوچ قوم، بلوچی زبان و بلوچستان ءِ ریسرچ ءِ حوالہ ءَ چاپ بیتگیں و چاپ نہ بیتگیں مٹیریل ءِ مستریں مرکز ایں۔ نی پمیشکا بلوچستان نہ، کراچی نہ، پورا پاکستان، بلکہ خلیجی ملکاں و یورپ ءَ و کینیڈا ءَ چہ بھی مردم کہ تحقیق ءِ واسطہ کایاں، آ ادا چہ رابطہ کناں و ادا کایاں وتی تحقیق ءِ واسطہ، ادبی و تحقیقی علم ءِ توکا اضافہ کناں وتی۔ اور سر، اے بازیں اسٹوڈنٹ کہ بلوچستان ءِ پسماندہ علاقہ گاں، آیانی وانگ ءِ جاگہ ہمدا ایں، ادا کایاں واناں۔ اور آیانا رہنمائی واسطہ ہمدا کایاں کہ آیانی زبان بلوچی ایں، آیانا آسانی بھی ادا۔ اور ہمیش سر، ما کہ من یونیورسٹی اسٹوڈنٹ آں، من ہاں تقریباً ہفتگے سئے روچا یا دو روچا کدی انچو بھی کہ من ہمودا نشتگ و ہمودا وانگ آں کہ پرسکونیں جاگہ ایں اور زیادہ شلوغیں جاگہ نہ ایں پمیشکا۔ تو چونکہ ما گندیں کہ لائبریری ءَ بازیں چیز موجود ایں، خاص طور پر گیشتریں انچیں مواد آں یا نایابیں چیزاں آ بلوچی زبان ءَ، بلوچی لٹریچر ءَ گوں وابستہ آں۔ تو بنیادی طور ءَ شما چی ریسرچ ءَ کنگا ئے و شمئے سبجیکٹ کجام ایں؟ آیا شمئے ریسرچ کہ ہستیں پی ایچ ڈی ءِ گیں، ایم فل ءِ گیں یا شما ماسٹر اسٹوڈنٹ ئے؟ سر، من ماسٹرز اسٹوڈنٹ آں اور من پرشین ادبیات وانگ ءَ آں۔ اچھا۔ تو پرشین ءِ کجام چیزاں کہ ہستاں آ شمارا ریفرنس لائبریری کتاب، ریفرنس لائبریری ءَ دست کپاں، سید ہاشمی ریفرنس لائبریری ءَ؟ سر، بازیں چیز ہستاں، بلوچستان ءِ تاریخ ءِ حوالہ ءَ چہ ہستاں اور ایران ءِ تاریخ ءِ حوالہ ءَ چہ ہستاں کہ آ بلوچی ءِ توکا و بلوچستان ءِ تاریخ ءِ حوالہ ءَ چہ کتاب ہستاں، آنگو ہمے ریسرچ ءَ کار دیاں۔ تو کراچی یونیورسٹی ءَ مزنیں لائبریری موجود ایں، ڈپارٹمنٹ ءِ وتی لائبریری ایں، تو شما چے فرق گندے کہ آ چیز شمارا اود دست نہ کپاں، خاص طور بلوچستان ءِ حوالہ ءَ سید ہاشمی ریفرنس کتاب جاہ موجود ایں؟ سر، آ مزنیں لائبریری، محمود حسین لائبریری، او آنگو بلے ایزیلی مارا ہرچ مٹیریل آنگو دستا نہ رسی نا۔ بلے ایشی چیا کہ بلوچی لائبریری گڑا ما ادا آسانی سر ما ادا چے چیز ایشو کنے و مارا ادا رہنمائی ہاں رسی۔ فقط چوش نہ کہ ایک کتاب مارا ایشو کنگی، مارا ادا استاد ہاں ملنا، مارا ادا میں غلام رسول صاحب ہیں، مارا باز مدد کنتے تحقیق ءَ۔ ٹھیک ہے۔ باز باز منتواریں سرفراز، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑادار چاروکاں، چونکہ مروچی مراگش ءَ ملیر ءِ نمائندہ کہ استاں یا ملیر ءِ بلوچ علاقہ کہ استاں، اود منتخب بوتگاں۔ ہمے وڑ پلین بلوچ صاحب نیشنل پارٹی ءِ رکن قومی اسمبلی ایں، چونکہ آئی ءَ مروچی گپ کو تو آئی گوشگ ہمیشہ کہ بلاول بھٹو زرداری صاحب ءَ ہمے گپ بوتا تو آئی ءَ گوشتا کہ ما اے معاملہ ءَ چاراں، یک جکرانی صاحب کہ استیں، سردار اعجاز جکرانی صاحب، آئی ءَ نامزد کتا اے معاملہ ءِ حوالہ ءَ، تو آئی گوشگ ہمیشہ کہ وقتاً فوقتاً من رپورٹ گرگاں۔ حکیم بلوچ صاحب، سلیم بلوچ صاحب، آہاں گوں مئے گپ بوت تو مارا کہ استیں شیورٹی دیگ بو اے حوالہ ءَ۔ تو بنیادی طور ءَ یک قومی اثاثہ ای، تو بازیں انچیں نایابیں مٹیریلز ءِ کتاب اود موجود ایں کہ آہانی نقصان دیگ بلوچی زبان، بلوچی لبزانک و بلوچی ادب ءَ گوں مزنیں یک تاوانے بی۔ تو مروچیگیں مراگش ءَ ما کوشش کتا کہ ہما ملیر ءِ نمائندہ کہ آہاں گوں بلوچ، بلوچی زبان ءَ یک حبے بوتاں، چونکہ عبداللہ مراد، شہید عبداللہ مراد ءِ یک باز مزنیں کردارے بوتا، تو ہر وھد ءَ ما دیستا کہ آ بلوچ زبان، کلچر یا بلوچی لبزانک ءِ حوالہ۔ بلے مروچی ما کوشش کتا کہ سلمان عبداللہ مراد کہ اے وھد ءَ یک اہمیں عہدہ ءِ سرا فائز ایں، ڈپٹی میئر ایں کراچی سٹی ءِ، تو چونکہ آ ملیر ءَ ما گندیں کہ ملیر ءِ مھلوک ءَ منتخب کتا، تو ما کوشش کتا کہ آئی ءِ اے حوالہ چے موقف ایں یا آ لائبریری ءِ خدماتانی حوالہ چونیں آئی ءِ موقفے داری، چونکہ آئی ءَ اے حوالہ ما ریسپانس نہ داتا یا فون چست نہ کتا۔ تو چونکہ سلیم بلوچ صاحب اور حکیم بلوچ صاحب، آئی ءِ ما منت واریں کہ آتکگاں، آئی ءَ آہاں وتی موقف داتگ، آہاں تو 100% شیورٹی داتگ کہ لائبریری کہ استیں آ ہچ وڑا مسمار کنگ نہ بی، اگاں اے وڑیں نوبتے کہ تو درستاں پیسر کہ استیں ایشی دیما رکاوٹ جوڑ باں۔ چونکہ ہما وتارا بلوچ ءِ نمائندہ گوشاں، آہانی ذمہ داری ایں کہ ابھی آہاں وتی موقف ءَ بدیاں او اے قومی ورثہ کہ استیں یا ریفرنس کتابجاہ کہ استیں، آئی ءِ رکھینگ ءَ وتی جہد ءَ بکناں۔ مڑادار چاروکاں، ہمے دانکہ مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔